اے سونے فصلی بٹے رے ہن مکی فصل تے او پی آوین دن اینا دکھ سکھ کسے نال نہیں منڈڑے ماری بکل تے او پی آوین دن سونے یار ہوں شکل تے او پی آویں دن اے مظہر اجرتی قاتل ہن کیتا قتل تے او پی آویں دن دلداری نہ راس آئی
माया